ڏيڻ، ٻٽن ڏينهن کان مان توکي اداس ٿو ڏسان. ٻڌاء ته ڇا ٿيو آهي؟ ڪجهه به ته نه ٿيو آدا. توکي منهنجو قسم، ٻڌاء ته ڇا ٿيو آهي ڀيڻ؟ اڙي، تنهنجي اکين ۾ لڙڪ؟ ادا، ادا، ٻه ٽي ڏينهن کان ادي سدوريء جي ڏاڍي ياد ٿي اچي. ادي سدوري مان توسان سٺو بسڻ ناهي ڪيو. شمع ڀيڻ، اهي لڙڪ روز مان پيئندو آهيان. تون ئي ٻڌاء ته سدوري کي مان ڪيڏو ماريندو هوس. ها سدوري، ڪيڏو نه مان توکي ماريو ۽ ٻڙڪ به نه ڪڇندي هئي. هاڻي ته خبر نه آهي ته منهنجي اڀاڳي ڀيڻ ڪهڙي حال ۾ هوندي. ادا، ڪجهه ساروڻيون ياد اٿئي؟ ڪيئن وسرنديون ساروڻيون. شمع ياد اٿئي؟ ياد اٿئي نه ڀيڻ ته سدوري ٻيرن تان توکي ماريو هو ۽ مون هن کي ڌڪ ڪيا هيا. پر بدنصيب جي وات مان رت وئي ۽ هو پنهنجي پوتيء جي پلاند سان رت اگهي پري هڪ واهه جي ڪپر تي ويهي رهي. معصوم نظرن سان اسان کي ڏسي رهي هئي. ادا بس ڪر، بس ڪر ادا. منهنجو هاء ٿو ڏري. ۽ ها، ان کان پوء تون ۽ مان جڏهن راند ڪندا هياسين نه، پري کان ويهي، پري کان ويهي ليئا پائي اسان کي ڏسندي هئي. سڀ ياد اٿم شمع ڀيڻ، سڀ ياد اٿم، سڀ ساروڻيون ياد اٿم. بس ڪر ادا، ادا مان مري ويندس. خدا جي واسطي، الله جو واسطو اٿئي ادا، مون کي منهنجي ڀيڻ سدوري ڳولي ڏي. جنھن ڀيڻ سدوري ھاڻي ملي وڃي. پوتي لاھي ان جا پلئه چمان، ھٿ ٻڌيانس ۽ چوانس ته ڀيڻ مون کي معافي ڏي، مون کي بخش ڪر ادي، مون کي بخش ڪر ڀيڻ. ادا پرو، ڪوئي اسان کي اهو ته ٻڌائي، هي ڪهڙو ڪلور آ اسان سان ڀاء، ڪوئي ٻڌائيندو اسان کي؟ هي ڀاء ڀيڻ جو وڇوڙو الائي ڪنهن قيد ڪئي، الائي فقيراڻي بڻجي ٽڏندي رهي. يا الله، يا منهنجا الله، منهنجي ڀيڻ کي پنهنجي امان ۾ رکجان، پنهنجي پناهه ۾ رکجان، منهنجا پروردگار، پنهنجي پناهه ۾ رکجان. آمين الله سائين آمين. ادا هڪڙي ڳالهه چوانء؟ چئو ڀيڻ شمع. روز مون سان روز نه منهنجي ڀيڻ جون ساروڻيون ڪجانء. ها ڀيڻ، مان پنهنجي ڀيڻ کي ان اڀاڳي ڀيڻ سدوري جون ساروڻيون روز ٻڌائيندس. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.